تساں ولیج لائف تکنی ہے، دیہاتی ماحول تکنا ہے، تاں آئی جاؤ کوٹلی نے ایریا چ، بہت ہی خوبصورت ویو ہے۔ مکاں شکاں رڑیاں ہوئیاں، منجھاں شنجھاں کھلیاں ہوئیاں، کھائی رہیاں گھاہ شاہ وی، خوب مستی کری رہیاں ہوئیاں۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں تکی سکنے ہو، چیئر لفٹ آئی گیا، ہن اس چیئر لفٹ بیساں تے پار جاساں تے پھر ادھروں واپس اساں۔ اس پر تساں تکی سکنے ہو، خوش آمدید وی لکھیا ہے تے خوش آمدید لفٹے وچ۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نی حفظ و ایمان چ ہسو۔ دوستو، اج ایک باری پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں۔ اج میں موجود ہاں، او پلاک چوک وچ موجود ہاں۔ جیسا کہ تساں پچھے بورڈ وی تکی سکنے ہو، بورڈ پر سارا کچھ ڈیٹیل وغیرہ لکھی ہوئی ہے کہ کیڑی روڈ کدھر جانی ہے۔ تے تساں اگر پچھے تکو تے ایک روڈ جانی ہے میرپور، ایک جانی ہے کوٹلی، تے ایک جانی ہے کدھر، ڈڈیال۔ تے اج اساں بیسیکلی جائی رہے ہاں، کتھا جائی رہے ہاں؟ کوٹلی جائی رہے ہاں۔ تے کوٹلی کیڑی جگہ جاساں؟ اج ساڑے نال موجود ہے ماسٹر صاحب وی۔ کیڑی جگہ جائی رہے ہاں اج کوٹلی؟ کوٹلی اج اساں جائی رہے ہاں جی دھنا، راشد صاحب ہوراں کی باساں جی چیئر لفٹ ہے، پر مری نیاں چیئر لفٹاں تے اساں تکیاں ہی، لیکن کشمیر نی چیئر لفٹ تکی نا، راجہ صاحب خوش ہوئی جاسن۔ خوش ہوئی جاسن یا ڈر ہی لگسی ہے؟ نہیں، نہیں، تساں تکیا نا، انشاءاللہ تساں ایک سائیڈ انڈیا ہوسی تے دوئی سائیڈ پاکستان دسنا ہوسی۔ کوئی سیفٹی وغیرہ ہوسی ہے انہاں نی؟ سیفٹی، سیفٹی ہے۔ پھر فائر لائن نی خلاف ورزی کونی ہونی ہے۔ اے نا بجلی بند ہوئی جا پر بیان ہے۔ وہ بجلی سے بغیر ہے۔ یہ دھکے پر ہے۔ دھکے پر نہیں ہے، تم دوسرے کو پتہ نہیں۔ چلو جی، جلنے آں کوٹلی۔ اساں راجدھانی بازارے پہنچی ہیں، کوٹلی نی طرف سفر جاری ہے۔ تے موسم وی کافی خراب ہونا پیا، ہن پتہ پہنچنا ہونا ہے، نہیں پہنچنا ہونا، کیونکہ موسم کافی خراب ہویا۔ اگر موسم خراب ہوئی گیا، بارش ہوئی ہے، تے مڑی اساں توڑ نہ جان گے۔ یہ گل ہے نا، مڑساں نے مڑنے، توڑ جاساں بارشاں وچ۔ چاچے رام کشن بھائی جی آنے تھاونے باساں۔ السلام علیکم۔ جی ماڑا بھرا، کیا حال ہے؟ اللہ شکر جی، بڑا سوہنا موسم ہے اج۔ توڑ اساں پہنچی جاساں کوٹلی۔ انشاءاللہ، انشاءاللہ، کیاں نہ پہنچسو۔ تے جاساں سفر ہی ادھا ہویا، چاچا۔ نیت کری تے آئے ہو نا، انشاءاللہ پہنچی جاساں۔ دعا کرے سارے واسطے۔ انشاءاللہ۔ برساتی کی دیوئی رو سکے۔ چھتری کی دساں جی، چھتری دساں جی۔ جی انشاءاللہ، بھراواں دعا کیتی ہے سارے واسطے، تے اساں انشاءاللہ توڑ پہنچساں۔ ہاں، راستے چ ہی موجود ہاں، جے کوٹلی جائی رہے تے راستے اساں ایک بچہ ملیا۔ اے کی، کیا کھڑی رہے ہو؟ لکڑیاں۔ لکڑیاں کھڑی رہیا۔ کیا ناں ہے؟ فیضان۔ فیضان، روز چننے ہو لکڑیاں؟ جی۔ چلو، چاؤ اسی پھر، جاؤ۔ اے تساں تکو، بچہ ہے چھوٹا، لکڑیاں شکڑیاں کھڑی رہیا گھر، کوئی اگ شگ وی بالسن، کیاں کہ بارشاں نا موسم ہے، تے ساون نا مہینہ ہے، بارشاں روز ہوئی جانیاں۔ لوگ لکڑیاں شکڑیاں ختم ہوئی جانیاں، پھر چولہا شولہا وی انہاں گرم رکھنا ہونا، کیونکہ روٹی شوٹی تو انہاں کھانی ہونی ہے نا۔ کوٹلی طرف سفر جاری ہے، تے موسم وی تھوڑا بدلیا ہے۔ تے راستے وچ اساں ایک چیز نظر آئی ہے، جگہ نظر آئی ہے، ٹورسٹ پلیس۔ اتھے تساں اگر تکو تے ٹک شاپ ہے، واش روم ہے، ریسٹ ایریا ہے، کوئی مسافر وغیرہ کوئی ریسٹ وغیرہ کرنا چاہے، کوئی کھانے پینے سے کوئی چیزاں گھننا چاہے، اتھوں گھنی سکنا ہے۔ کافی خوبصورت ایریا ہے، بالکل ہی روڈ نے کنارے، کوئی زحمت تساں کی نہیں کرنا پئی گی اگے پچھے جانے واسطے۔ کہ جیڑی تساں چیز ہے نا ضرورت کھانے پینے نی، او تساں اتھوں گھنی سکنے ہو۔ مال ڈھولیا ڈھول، اساں اج موجود ہاں نال بازارے وچ ڈھولاں باجاں نال۔ تے اگے پچھے تساں تکو کافی بند دکاناں اتھے ملی گئیاں اساں، کیاں کہ لاک ڈاؤن ہے۔ تے اساں ہن جانا سی کوٹلی، راہ چ موجود ہاں۔ تے نار نے ایریے، کیاں کہ سعید ناروی نے علاقے چ اچھو تے اتھے انہاں ملو نا، اے ہوئی نہیں سکنا، پر ناروی ہور اس ویلے ستے ہوئے، تے انہاں جگانا مناسب نہیں۔ تے ویسے وی او الیکشن توں بعد کافی جیڑا نا ستے ہی رہنے، کیاں کہ ہن انہاں باہر نکلن نہیں ہونا، کہ لوک انہاں کی ہن تنگ کرنے، کیاں کہ انہاں نی ووٹاں جیڑیاں کافی ہوئی گیاں، کافی مشہور ہوئی گئے سن۔ تے ڈھولاں باجیاں نال۔ جی ماڑے دوستو، اساں اج راستے چ ہی موجود ہاں، تے اساں بھائی موجود ہے، اساں ملے اتھے راستے وچ، انہاں اساں کی آفر کیتی ہے چاہ نی، تے چاہ وی او پیالیاں وچ۔ تے ساڑے نال ادریس صاحب، کامران صاحب تے بھائی ابرار صاحب، اے آئے ساڑے نال چکسواری سوں، تے اتھے راستے چ ہی ملے۔ تے کیا؟ ماشاءاللہ جی، بڑا خوبصورت جا ویدر سا، موسم سا، ہلکی ہلکی بارش ہوئی رہی، مری آلی جیڑی نہیں آنے ہونے، مری آلا ماحول اتھا بنتا۔ تے حضرات ملے، ماشاءاللہ انہاں ویلکم کیتا ہے خوب اچھے طریقے نال۔ جی ماڑا بھرا، تساں وی تے کچھ بولو نا، اساں ہی بولنا ہے سارا جناب، کچھ۔ بڑی خوشی ہے تساں نال ملاقات کری تے۔ جزاک اللہ۔ ٹھیک ہے، تے انشاءاللہ زندگی رہی تے پھر اساں ملساں۔ انشاءاللہ۔ بھائی ہوراں پر مارو جی، بھائی ہور وی پیالہ گھندا ہتھا وچ تے جناب سرکیاں پر سرکیاں۔ جس طرح ملی تے بہت خوشی ہوئی ہے، بہت مزہ آیا نا ویڈیو کرنے نا۔ سارے دوستاں گزارش ہے نا، چینل سبسکرائب کرو، ویڈیو لازمی لائک کرو۔ یہ گل ہے، پچھے برات وی جائی رہی، انہاں کی وی آفر کراں، بندے بنی گئے۔ لہذا راشد صاحب، تساں وی اپنا پیالہ چکو۔ سیب بکی رہے۔ واہ جی واہ، کوٹلی روڈا جائی رہے ہاں۔ تے سیب وغیرہ وی جائی رہے۔ اساں گلپور بازارے چ پہنچی آئے، سو جیسا کہ تکی سکنے ہو، پچھے کافی رش ہے۔ گلپور جیڑا کوٹلی بازاراں وچوں کافی مشہور بازار ہے اور مصروف بازار ہے۔ سو تکی سکنے ہو اس نی مصروفیت، کافی لوگ اتھے ہونے، گاڑیاں شاڑیاں تکو۔ تے باقی تساں اس طرح ماحول معاشرہ تکو تے کافی مصروف بازار ہے اور گلپور جیڑا ہے، او کوٹلی بڑیاں بازاراں چ وی اچھنا ہے۔ تے باقی اساں ہن سفر جاری رکھنے آں، لیٹ نہ کرنے، تے موسم ہن تھوڑا صاف ہونا پیا، تے تاکہ اساں وی ٹائم اتھے پہنچاں۔ گلپور بازار سوں نکلی تے اگے آئی چکے ہیں برالی مقام پر، جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، ٹنل ہے کہ جتھوں پہاڑی کی کٹی نا اس نے وچوں سوراخ کیتا گیا ہے، سڑک دتی گئی ہے تاکہ ٹرک شرک، گڈیاں شڈیاں اس نے اندروں گزری سکن۔ بہت ہی خوبصورت اس نا ویو ہے۔ اگے پچھے تساں تکو تے بہت ہی ہریالی وی ہے، کیونکہ ساون نا مہینہ ہے تے سبزہ وغیرہ اگیا ہویا۔ تساں تکو ہن پچھے ٹرک وغیرہ وی اتھوں گزری رہیا اس سرنگ وچوں۔ اسی اتنی اونچائی دتی گئی ہے کہ آسانی نال ٹرک شرک، جیہڑی اونچی اونچی چیزاں ہیاں، اس نے اندروں گزری سکن، چھوٹی سے چھوٹی تے بڑی تو بڑی آسانی نال اتھوں گزری سکن۔ جی ماڑے دوستو، اساں اگے نکلی آئے کوٹلی سوں، بازارے سوں اگے، او گلہار کالونی سی، اس نے پل جو پل جائی رہیا، اس نے نیچے اساں گزرے ہاں، کھلی روڈا پر آئی رہے، جیسا کہ تساں پچھے بورڈ وی تکی سکنے ہو، اس نے سائیڈ اگر تساں تکو پل وی ہے، اس نے اوپر گاڑیاں وغیرہ گزری رہیاں، پل وی کافی تگڑا ہے۔ تے نیچے تساں تکو تے اس نے نیچے ایک دریا وی جائی رہیا، اس نے بڑے تیزی نال پانی گزری رہیا۔ بارشاں نا موسم ہے، ساون نا مہینہ ہے، تے گرمی نا موسم وی ہے، کیونکہ برفاں شرفاں وی پگھلیاں ہوئیاں۔ تے پانی جیہڑا ہے اس ویلے اس طرح جیہڑا ہوسی ہے نا، بڑا ہی ٹھنڈا ہوسی ہے، بڑا ہی خوبصورت ایریا ہے کوٹلی نا۔ جیسا کہ تساں کی پتہ ہی ہے، قدرتی حسن نال مالا مال ہے وادی کشمیر، جنت کشمیر۔ کوٹلی نا خاص کر ایریا جیہڑا ہے، تساں کی پتہ ہی ہے، جیسے ہی ڈڈیال سوں باہر اچھو تو تساں پتہ لگی جانا ہے کہ قدرتی حسن نال مالا مال ہے۔ تساں اگے پچھے تکی سکنے ہو پہاڑ، قدرتی حسن نال مالا مال۔ چیراں نا ایریا وی اگر اسی آخو تاں غلط نہ ہوسی ہے، دریا نا۔ اس تو بعد مسجداں نا ایریا تساں پتہ ہی ہے کہ مسجداں نے ایریا نال کافی مشہور ہے مسجد۔ جی ماڑے دوستو، اس ویلے اساں اس پلا سوں اگے نکلی آئے۔ اس ویلے جی اساں موجود ہاں ڈونگی بازار چ موجود ہاں، اور جس جگہ موجود ہاں او ڈونگی چوک ہے۔ اس ویلے تساں اگے پچھے تکو کافی رش ہے اس بازار وچ۔ اساں اگے جانا سی تے اساں اس ویلے جس جگہ آئے ہاں، تساں کی دسنے پے مین مین جگہ بازار خاص کر تساں کی چیک کرانے پے، باقی جیہڑے خوبصورت ایریا تساں کی چیک کراساں۔ تے باقی اگے نال جلساں جس جگہ اساں جانا سی، جس طرح اساں اج بیسیکلی وزٹ رکھیا سی، تے اتھے ہی جلساں۔ تے او دکھنے راشد صاحب چیئر لفٹ، جس نے بہی تے اساں اچھنا ہے بڑے۔ اس جگہ پر اساں پہنچی آئے ہاں جتھے اے چیئر لفٹ لگی ہوئی ہے، تے تساں نظر آئی رہی ہوسی، چیئر لفٹ آئی رہی ہے واپس، تے او واپس اچھسی ہے، پھر اساں چیئر لفٹ ہی بہساں تے پار جاساں، تے تساں کی وی نال دسنے آں۔ چیئر لفٹ بڑی تیزی نال آئی رہی ہے، جیسا کہ تساں تکی سکنے ہو، قریب ہی پہنچی آئی ہے، تے اے چیئر لفٹ آئی گئی ہے، جس وچ اساں بہنا ہے اج۔ اس چیئر لفٹ بہی تے انشاءاللہ پار جاساں۔ اے لو۔ جی ماڑے دوستو، جیسا کہ تساں تکی سکنے ہو، چیئر لفٹ آئی گئی ہے، ہن اس چیئر لفٹ وچ بہساں تے پار جاساں تے پھر ادھروں واپس آساں۔ اس پر تساں تکی سکنے ہو، خوش آمدید وی لکھیا ہے، تے خوش آمدید لفٹے وچ۔ راجہ صاحب، بہو چیئر لفٹ پر، تساں کی تاکہ جولیا جائے، پار جانے واسطے یہ چیز استعمال ہونی ہے اتھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے بزرگ وی ہے جی، سواری وی لبھی گئی نال، آ جاؤ جی۔ یہ پر تار نے۔ لائیے اچھو راج صاحب، بونگ ہوئی گیا نا۔ اساں منزل تک تاں نہ پہنچے، تے روڈ تساں تکو، اس ویلے ہوئی گیا میں پیدل۔ تے ہن جا سفر ہے، او پیدل ہی ہے، کیونکہ روڈ خراب ہے، تے موٹر سائیکل اتھا چلنا نہیں ہے، تے پیدل سفر کرساں۔ تکی سکنے ہو، پیدل کیاں میں چلنا پیا، او اس روڈا نی وجہ سوں تکی سکنے ہو۔ اے روڈ تے دسنی کونی، پتہ لگنا کہ لمن ہے، اتھا بٹے شٹے پے، تے اتھا اساں چلی رہے ہاں۔ تو جیسا کہ تساں کی دسیا کہ اسی ہے کہ پیدل اچھنا پینا پیا، روڈ خراب ہے، تے بارشاں نا موسم وی ہے، تے روڈاں شوڈاں جیہڑیاں تھوڑی تھوڑی مٹی پئی سی نا، او وی اڈری گیا۔ تے باقی اگر اس سائیڈ تساں تکو، تے اتھا پل سی ہے، پل سی ہے، او وی ڈھئی گیا۔ اتھوں ہن موٹر سائیکل وی اوکھا ہی لنگھنا ہے، ایک سنگل بندہ لنگھی سکنا ہے۔ تے پانی شانی ادھروں آئی رہیا ہے، بارشاں شارشاں کوئی تھوڑا بہتیاں بارشاں ہوئیاں ہیاں، تے باقی موسم وی خراب ہے۔ تے اساں ہن سفر جاری رکھساں، بارش آئی جائے تاں پل جیہڑا ملو جیہڑا ہے، او وی بہی گیا ہے۔ تے اس وچ بہتر ہے جلدی اتھوں نکلی جاؤ۔ تساں علاقہ تکو، بہت ہی خوبصورت علاقہ ہے، کھوئی رٹہ نا، وادی بناں نا، ہر طرف سبزہ، پہاڑ، دریا، تے روڈاں شوڈاں تھوڑیاں خراب ہیاں، او بارشاں نی وجہ سے موسم خراب ہے۔ تے بہت ہی خوبصورت علاقہ ہے۔ چیراں شیراں وی اتھے ہے ہی ہیں، دورا دورا تک۔ اس ویلے ساہ چڑھی گیا، گرمی تے نہیں ہے، کیونکہ پہاڑی علاقہ ہے، اس نے پر ڈھلائیاں چڑھائیاں ہیاں، تے انہاں پر چڑھو تے ساہ وغیرہ چڑھی ہی جانا ہے۔ جی ماڑے دوستو، سڑکے سوں اساں نکلی تے ہن جنگلے وچ بڑی آئے آں، چیراں جنگل ہے، جدھر جدھر تساں تکسو چیر ہی نظر ایسی ہے، بہت ہی گھنیاں چیراں ہیاں اتھے۔ اگے پچھے تکو پہاڑی علاقہ ہے، تے قدرتی حسن ہے، نالے شالے بہی رہے، پانیاں نے چشمے وغیرہ بہی رہے، چیراں سرسبز، اچیاں، لمیاں، چھوٹیاں، سب اتھے چیراں ہے ہی ہیں۔ باقی پہاڑ شہاڑ وی ہے، پہاڑاں چ اچھو تے پہاڑ شہاڑ تساں کی ملسن ہی ہے۔ تے تھکاوٹ وغیرہ ہوئی گئی ہے۔ اے کوٹلی آلیاں نی ہمت ہے جیہڑے اتھے رہنے، تے باقی اتھے ڈڈیالیے بس کری گئے۔ ایہہ گل ہے نا؟ جی، جی۔ ڈڈیالیے بس کری گئے کونی؟ ڈڈیالیے تساں پتہ ہے بس نہیں کرنے راشد صاحب، ڈڈیالیے اسے وجہ سوں ہر ٹائم اپنی خدمت وچ حاضر ہونے۔ اے راج صاحب، ایک کسے جیہڑا گایا تھا نا، تم چلے آؤ پہاڑوں کی قسم، اے اسے علاقے کی تکی تے اس گایا سا، تکو کتنا اس علاقے؟ خوبصورت، اس علاقے کی۔ تے اے تاں ٹھڈے علاقے وچ پسینہ نکلی آیا۔ تے اے ظاہر ہے پھر اے تساں نی صحت ہے نا، ویسے تاں اتھا ٹھیک ٹھاک موسم ہے، لیکن صحت تساں نی ہے، پھر تساں پسینہ نکلنا۔ صحت کیا، اتھا ہیٹ ہوئی وی اندر جسم ہے۔ ٹری ٹری تے۔ تے ٹری ٹری تے نا موٹر سائیکل کھلائی اوڑیا میں وی۔ ہن سفر جیہڑا ہوسی، کیہڑا ہوسی؟ ہن پیدل سفر ہوسی ہے۔ پیدل سفر سے ہے کہ نال نال انجوائمنٹ وی ہوسی ہے، ساڑی وی تفریح ہوسی۔ نال اتھے موٹر سائیکل وی بس کری گیا۔ رستے تساں پتہ ہے، راستہ تکو کی ہے اگے۔ رستے دسنے ہن۔ رستے لے بیک کیمرے سے چلنے ہوساں نال نال، تساں تکی کنو کہ کتنے ڈینجرس رستے۔ اتھے موٹر سائیکل کڈنا بہت ہی مشکل ہے۔ پیدل چلنا مشکل ہے تے۔ جی ماڑے دوستو، اساں کوٹلی علاقے چ موجود ہاں، تساں کی قدرتی تے حسن دسیا سی، تساں مکاں شکاں تکو، تے اس ویلے رڑیاں ہوئیاں، تے اس ویلے جوان وی ہونیاں پیاں، کھماں شماں وی لگی چکیاں ہوئیاں، کجھ نال لگیاں ہوئیاں، کجھ نال کون لگیاں ہوئیاں، کیاں کہ پورا اے تیار نہیں ہوئیاں، کھماں شماں بنسن، پھر لوک شوک پکائی تے کھاسن، کجھ جیہڑا چھتاں انہاں نے پیاں ہوسن، کھماں شماں سکیاں ہوئیاں، تے دانے شانے وی اتھے کافی ہونے انہاں نال۔ تے کوٹلی نے ایریے مکاں خاص طور پر کافی ہونیاں، کنکاں شنکاں اس طرح نی ہونیاں، پر مکاں جیہڑیاں او کافی ہونیاں۔ اگے مکاں نی ویڈیو بنائی سی تے کجھ دوستاں شکایت کیتی سی کہ تساں مکاں کون دسیاں، تے مکاں ہن تساں تکی سکنے ہو اس ایریے وچ کافی خوبصورت لگی رہیاں، گرینری پوری پائی جانی اتھے، سبزہ ہر طرف سبزہ ہی سبزہ ہوسی ہے، جتھے تساں تکسو سبزہ سبزہ ہی نظر اسی ہے۔ اس ویلے جے میں موجود ہاں بالکل ہی مکاں نے اندر موجود ہاں، تساں تکی سکنے ہو میں نکلی رہیا مکاں چوں باہر۔ تے ہر طرف سبزہ ہی سبزہ مکاں نا۔ مکاں شکاں نال گھاہ شاہ وی ہے، پر تساں تکو ادھر مک جیہڑی ہے او نکی ہے، تے ادھر جیہڑی ہے او بڑی ہے، کیونکہ ادھر جیہڑی بتر شتر چنگا لگنا، اس زمین جیہڑی سی او زرخیز سی ہے، تے ادھر جیہڑی زمین تھوڑی پہاڑی جا علاقہ ہے، تے اس وجہ سے او زمین اس طرح نی نہیں ہوئی ہے، اس مک، تے اس زرخیز سی ہے، تے اس وجہ سے اسی صحیح ہوئی ہے۔ تے باقی اسی نیچے تساں تکو گھاہ شاہ وی جمیا ہے، کیونکہ بارشاں شارشاں نا موسم ہے، ساون نا مہینہ ہے، تے اس موسم وچ سبزہ ہر طرف ہی ہونا ہے۔ بہت ہی خوبصورت ویو پیش کرنا پیا اے کوٹلی نا ایریا۔ تساں تکو مکان شکان وی اس ویلے ادھر بنتے، جتھا تھوڑی میدانی جگہ لبنی ہے، اتھا مکان شکان وی بنی جانا ہے۔ بہت ہی خوبصورت ایریا، علاقہ۔ ویسے وی تساں پتہ ہی ہے، کوٹلی نا ایریا قدرتی حسن نال مالا مال ہے۔ اتھا تساں اگر منٹ نی یا کچھ سیکنڈ نی خاموشی کرو تو بہت ہی سکون ملسی ہے۔ اے تکو کتنا چڑیاں بولی رہیاں، تریڈیاں بولی رہیاں، بہت ہی خوبصورت ویو ہے، بہت ہی خوبصورت ساؤنڈ وی ہے۔ تساں ولیج لائف تکنی ہے، دیہاتی ماحول تکنا ہے، تاں آئی جاؤ کوٹلی نے ایریا چ، بہت ہی خوبصورت ویو ہے۔ مکاں شکاں رڑیاں ہوئیاں، منجھاں شنجھاں کھلیاں ہوئیاں، کھائی رہیاں گھاہ شاہ وی، خوب مستی کری رہیاں ہوئیاں۔ جی ماڑے دوستو، اساں دھناں نے ایریا چ موجود ہاں۔ جیسا کہ پہلے بیا سی کہ اتھا ولیج لائف اگر تساں تکنی ہے نا، دھناں نے مقام پر آئی جاؤ، اتھا بچے تساں تکی سکنے ہو۔ منجھاں شنجھاں چرائی، منجھاں تے چری گئیاں اوپر، پر بچے اتھے ہی بیٹھے ہوئے۔ تے انہاں اگر تساں تکو تے روٹی شوٹی تے پانیاں شانیاں نا بندوبست اتھے ہی کیتا ہوا ہے۔ ایہہ گل ہے نا؟ پانی شانی آندا ہونا ہے؟ تے کیا کری رہے ہو؟ خالی منجھاں چاری رہے ہو؟ گائیاں شائیاں کون نے رکھیاں وا؟ نہیں۔ کیا وجہ، گائیاں کیاں نہیں رکھیاں ہونے؟ جی؟ ویسے نہیں۔ ویسے نہیں رکھیاں، مہنگیاں پینیاں کیا؟ جی؟ گائیاں مہنگیاں پینیاں، منجھاں؟ منجھاں مہنگیاں پینیاں۔ منجھاں مہنگیاں پینیاں۔ گائیاں نا دودھ پسند کرنے، منجھی نا؟ منجھی۔ آنے بکریاں رکھیاں ہونے؟ جی ہاں۔ کتنیاں رکھیاں ہونے؟ چار۔ صرف بکریاں ہی آ، بروٹا کوئی نال؟ کیڑی نسل؟ اوہو، کیڑی نسل نیاں آ؟ سندھی۔ سندھی ہے تے کوئی رکھو بڑیاں، سندھی کیڑا ہونے؟ چاچے رکھی ہوئی ہوندیاں برباری بڑیاں۔ آنے سندھی بکریاں بڑیاں پھلیاں ہوئیاں۔ ہاں جی ہاں۔ یہ گل ہے؟ جی۔ سالے کتنی واری پھلیاں؟ سالے دو۔ دو واری؟ جی۔ دو دو دینی ہے، ترے ترے؟ کوئی دو دینی، کوئی ترے دینی۔ ایک نہیں دینی کدے بھی؟ ایک دے چھوڑنی۔ ایک بھی دینی؟ جی ہاں۔ صحیح، ماشاءاللہ۔ یہ سندھی بکریاں جڑیاں ایسی نسل ہے جڑیاں دو سو ترے دینیاں تے سالے دو واری پھلنیاں ہوئیاں۔ تے باقی بیتل بکری سالے اک واری پھلنی، یہ گل ہے؟ جی۔ رکھیاں ہوئے نے کونی؟ کوئی رکھی سی بچے۔ چلو ماشاءاللہ۔ جی ماڑے دوستو، سفر ہوئی گیا مکمل، دھناں نے علاقے چ ہوئی آئے آں، دھناں ناں وی نہیں زباناں چلنا، تے تساں پچھے تکو چیراں نا علاقہ ہے، جدھر جدھر تکسو تساں چیراں ہی نظر آسن۔ اساں اپنا شہزادہ وی راہ چ چھوڑی آئے آں، او وی چیک کرساں۔ موٹر سائیکل ہے۔ امید ہے سیف ہی ہوسی۔ یہ گل ہے۔ کیا جی، یہ دیہات نا ماحول ہے یار، ہر کسے کی خیال ہونا مہمان نا۔ لاک شاک کیتا سن نا؟ کچھ بھی نہیں تھا، ککھ بھی نہیں کیتا، کچھ نہیں ہونا انشاءاللہ۔ بالکل، اللہ سوچ بھی کوئی نہ لاک کیتا۔ او میکی یقین ہے نا جی، اتھاں نے لوکاں پر کچھ بھی نہیں ہونا غیر صاحب۔ تو اور سناؤ؟ الحمدللہ، یہ شہر تھوڑا ہے کہ بندہ چوری ہو جائے موٹر سائیکل۔ اتھا جنگلے کیا چوری کرسی کوئی؟ یہ گل ہے۔ او ہاں، سارا کچھ جنگلے وچ ہے، کوئی بھی نہیں تکنا۔ اتھوں چوری کری کے نا ایزی ہوئی جانا چوری کرنا، لیکن اتھے چوری کرنا نہیں ہے۔ اساں وی چوری مانیاں چھوڑی آئے ہاں۔ شہر وچ تساں جنگلے وچ۔ رشے وچ بھی رکھی چھوڑنا، سامنے بھی رکھی چھوڑنا، کدھر CCTV بھی لگا ہوسی نا، پھر بھی چوری کری کرساں۔ اتھے کوئی CCTV نہیں لگا ہوا۔ اتھے ایک ہے CCTV لگا ہوا پر، تے اسے کول خوف ہے ساریاں کی۔ تے اج نا سفر کیسا رہیا؟ سفر ماشاءاللہ بڑا زبردست رہیا جی۔ تساں پتہ ہے اس علاقے انجوائے کیتا نے؟ اس علاقے چ اچھو تے اجے بھی آخو گے سفر، سفر اتھوں جس لے آئے سے ڈڈیالوں اتھے تک بڑا مشکل لگا، لیکن اتھے اچھی جس تکیا نا جڑا ماحول، بس کیا آخنے ہن؟ پھر پیسے پورے ہوئی گئے۔ جانے نا دل کرنا کونی گھر؟ کونی، کونی۔ میں اسے بھائیاں نے آکھیا، اے جیڑیاں چیڑاں آئیاں انہاں نے درمیان، انہاں نال ہی بالیاں والا مکان بنائی تے بندہ رہنا اتھے۔ تے چھوڑی جلاں اتھے ہی تساں کی پھر؟ نہ، نہ، گھر جلو۔ نہ، نہ، اتھے ہی ٹکے رہو تساں۔ کون لوڑ؟ اے چیزاں کسے، مطلب، تھوڑا ٹائم واسطے اچھیاں لگنیاں، بعد وچ پھر آنا بندہ بور ہوئی۔ اللہ، انہاں چیڑاں نے بارے کیا بانے چاہنے ہو؟ چیڑاں میں سے بھائیاں نا کمال راشد صاحب۔ کیسا ویو پیش کرنیاں؟ کئی لفظ نکلنا ہے، سبحان اللہ۔ بس اس نے سو علاوہ سبحان اللہ، تیری قدرت۔ اور کوئی لفظ ہوئی سکنا تاں میں استعمال کراں، لیکن او ہے کوئی نہیں اتھے۔ چلو جی، ہن سفر سارا، چلو، سارا سفر ہوئی گیا مکمل۔ تاں ہن آخری اساں جلنے آں موٹر سائیکل، اتھے ہی بناساں، موٹر سائیکل چیک کرساں، اتھے ہے وی ہے کوئی۔ یہ گل ہے، اتھے ہی ہوسی، کدھر جاسی ہے۔ انشاءاللہ۔ بچے اتھے موجود ہیں۔ بچے کدھر آئے ہو جنگلے وچ؟ کل ہونے ہو جنگلے وچ ادھر؟ کار سونے ادھر۔ رب ترا نہ دیو نکیاں کی۔ تے کیا کرنے پے ہو؟ پوچھنا نا بندہ پیار نال۔ السلام علیکم۔ سلام کرو، سلام کرو۔ سلام کرو۔ وعلیکم السلام۔ اور صحت ٹھیک ہے نا؟ کہڑے علاقے اساں موجود ہیں اس ویلے؟ یہ جگہ ناں کیا؟ کنال۔ کنال۔ ہن اگے دھنا سی، ہن اتھے کنال ہوئی گیا۔ اے کیا وجہ؟ ناں دسی رہنا اپنے۔ ارسلان۔ ارسلان، تساں؟ کاشف۔ تساں؟ منان۔ منان۔ تے تساں نی اکھی پر کیا ہویا؟ کسا مکا تے نہیں ماریا؟ لڑائی تے نہیں کیتی نے؟ اکھی پر۔ ہاں، بھیڑے ہوئے؟ بھیڑے ہو؟ اکھی پر میخ لگی سی۔ میخ لگی سی؟ دروازے پر چڑھنے رہے ہو؟ کیا ہویا سی؟ بس اب نکے دبا نہ دیو تساں۔ سو ادھر کدھر آئے ہو؟ بکریاں چرانے ہو؟ ہاں۔ کون بکریاں نظر کونی آئیاں؟ میں ہونی پئی پر بکریاں نظر نہیں۔ اوپر۔ کیا کرنیاں پیاں ادھر اوپر؟ او اوپر، او کالی بکری۔ آواز کونی آئی نے بایا اس میں۔ میں۔ کالی بکری کیا کھائی رہی ہے؟ لنگ کھائی رہی ہے، کیا کھائی رہی ہے؟ گھاہ کھائی رہی ہے۔ گھاہ کھائی رہی ہے۔ کون لنگ ہونی ادھر؟ چیڑاں شیڑاں کون کھانی؟ اوپر چڑھسی چیڑاں پر۔ میں بکری تکی سی، او بچے اوپر چڑھنی ہونی ہے چیڑاں پر۔ سائیں بکریاں کون چڑھنیاں؟ ٹرین نہیں کیا؟ بکریاں نال۔ او پاپا ہوری آئی گئے۔ بکریاں نال بچے۔ او دوستو، ہن موٹر سائیکل نظر آئی گیا، سیف ہی ہے، ہوا شوا بھی ٹھیک ہے۔ اے کشمیر ہے، تے کشمیر وچ ہر چیز سیف ہونی، جتھے مرضی ہے چھوڑی جاؤ۔ جی ماڑے دوستو، موٹر سائیکل پر پہنچی ہے، ماسٹر نے چابی شابی لائی، چیک کیتا ہے، چابی لگنی ہے موٹر سائیکل کی؟ کون؟ چابی کون نے لائی، ویسے ہی نا ہتھ شتھ ماری سکی کہ موٹر سائیکل پر دھوڑ پئی گئی، اسی جھکھڑ چ لیا نا، تے دھوڑ شوڑ پئی گئی اس پر۔ شاباش یار۔ تے موٹر سائیکل سیف ہی ہے، اس نی ہوا شوا بھی پوری ہے، انہاں دبائی شبائی چیک کیتا ہے، بس آنے تھوڑا چین ڈھیلا ہوئی گیا، او چین رہ گئی کٹواساں، تے پھر موٹر سائیکل پہاڑیاں تک کسے ادھر نہ ادھر چڑھسی ہے۔ جی ہن آخر پر کیا فرماسو؟ آخر پر ہن جلاں چیئر لفٹ ہے، تساں کی اس نا مزہ سے وعدہ کیتا سو پہلے شروع وچ ہی۔ چیئر لفٹ آل بہی آئے ہیں نا جی، کیا کرنا ہے؟ بہی آئے ہیں۔ ہاں، بہی آئے ہیں۔ تساں ماڑے لئی بھلی گئے ہو۔ تے تساں نی ہن ایڈیٹنگ وچ فرق ہے نا، ہن میکی کیا ماڑی ایڈیٹنگ وچ فرق کونی ہے، اساں بہی آئے ہیں، تساں ماڑے لئی پہاڑی شاڑی چڑھے ہو نا۔ اچھا جی۔ تے تساں پسینہ کوئی نکلتا کونی ہے اس وجہ سے۔ ہلا، اے چیئر لفٹ پہلے ہوسی ہے۔ اے ہن تک ساں ہوسی ہے وی یا نہیں ہونی۔ او بعد سوچی تے بس ہاں۔ اے ہن پتہ لگسی ہے کیا ہونا ہے۔ راجہ صاحب بڑی گڑبڑ کرنے نے ایڈیٹنگ، اگے گلاں پچھے تے پچھلیاں اگے۔ اے بس سرپرائز سی یار، سو شروع چ وی چیک کری سکنے ہو، آخر وی چیک کری سکنے ہو۔ تے ہن سو کہ ساں اجازت، اس دعا کہ تساں خدمت اسے طرح قدرتی حسن پیش کرنے رہساں۔ تے ہن دیو اجازت، فی امان اللہ۔